جراحن جي شهر ۾، شهر جي گندين گهٽين ۾ گهمڻ وارو، اجايو سجايو وقت وڃائڻ وارو، گهڻيون ڳالهيون ڪرڻ وارو، ٿوري ٿوري ڳالهه تي رنج ٿيڻ وارو، هلڪي سلڪي تماشي تي تاڙيون وڄائڻ وارو، وقت تيزي سان گذرندو رهيو ۽ هو پنهنجي روايتي رفتار سان هلندو رهيو. هلندي هلندي هڪ ڏينهن سوئر جو وار جيڪو شهر ۾ آيل واچوڙي جي ڪري اڏي سندس اک ۾ پيو هو، تنهن جي چڀڪي کيس پريشان ڪري وڌو. هن جيئن پئي مهٽيو تيئن اک ويس پئي ڳاڙهي ٿيندي. هو شهر جي ڏاهي وٽ ويو. تنهن سولي صلاح ڏيندي چيس، اک تي ڪپڙو رکي سيڪا ڏيار. هن ڏياريا، پر اک جيري جهڙي ڳاڙهي ٿي ويس. ڪنهن ڏس ڏنس، شهر جي سياڻي سيبتي مائيء وٽ وڃ، سوڻ ڪراء. هن سٽ ڀڃڻ جو سوڻ ڪرايو ته اک ۾ سور جون سٽون اڀرڻ شروع ٿي ويس. ڪنهن چيس ته پنساري وٽ وڃ، جنهن کيس صدين جو ٺهيل ۽ هو ويو، جنهن کيس صدين جو ٺهيل پراڻو ڊرڀ استعمال ڪرڻ لاء ڏنو، هو بغير جهجهڪ جي استعمال ڪندو رهيو ۽ رهندو سهندو اک سجي ويس. پوء سهڪندو هڪ حاذق حڪيم وٽ پهتو، تنهن ڏسي تڪڙ ۾ کيس نوراني سرمي جون ٻه سرايون پارائي ڇڏيون، اک اڳيان ڌنڌ ڇانئجي ويس. نيٺ شهر جي نامي گرامي سند يافته جراح وٽ پهتو، جنهن ڏسي هڪدم چيس، هن جو واحد علاج بس اهو ئي آهي. ڪهڙو؟ هن پڇيو. اک ڪڍرائي ڇڏ. جراح وراڻيو. اک ڪڍرايان، ڪاڻو ٿيان؟ هن حيرت ۽ پريشاني وچان پڇيس. تون ايڏو فڪرمند ڇو آهين؟ سوئر جو اهو هڪڙو وار ته نه هو، ڪيترائي ها جيڪي اڏري اکين منجهه پيا ها ۽ سڀن جو علاج ائين ئي ڪيو ويو آهي. جراح کيس مختصر مگر جامع جواب ڏنو. اهو ٻڌي هن اطمينان سان اک ڪڍرائي ڇڏي ته هاڻي جاڙي به جڳهه سان.